السلام علیکم، تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام، اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے شام ٹی وی۔ اڄ ہک نویں کلپ دے نال تہاکوں انفارمیشن ݙیسوں کہ جیڑھے بندے کوں منہ دے اتے لکواں تھی ویندا ہے، منہ تھوڑا جیہاں ٹیڑھا تھی ویندا ہے، تاں اس دے بارے تہاکوں اساں ݙکھیسوں وی سہی۔ تے مولوی صفدر عباس کوں، اے کم کریندا رہندا ہے، شیشے وغیرہ لیندا رہندا ہے، اوندے کولوں وی معلومات گھنسوں کہ بھئی اے لکواں کیویں تھیندا ہے، ایندی احتیاط کے ہے تے اے کیویں ٹھیک تھیندا ہے، نہیں تھیندا، تے او تہاکوں ساری انفارمیشن ݙیسی۔ ملدے ہیں صفدر مولوی صاحب کوں۔ او ہݨ اس ٹائم شیشہ لیندے ٻیٹھن، تہاکوں ݙکھیندے ہیں کہ بھئی او ہک مریض کوں کیویں شیشہ لیندے ٻیٹھن۔ فالوور، اے تہاݙے سامݨے اس غریب کوں، اے مریض ہن کاٹھاں آل توں، ایں شودے کوں لکواں تھیے تے مولوی صفدر عباس اس دا یعنی کہ شیشہ لیندے پئن۔ ایدا جیڑھا علاج ہوندے او شیشے نال ہی ہوندے، یعنی کہ سورج دیاں جیڑھے گرم شعاواں اتے آندن شیشے تے، تاں او اتنی گرم او لہر ہوندی ہے نا شعاع، او اوندے نال جیڑھیاں رڳاں جھٹکے نال مفلوج تھی ویندیاں ہن، انہاں دا خون بند تھی ویندا ہے، او ایں شیشے دی گرمی نال او رڳاں کھل ویندیاں ہن۔ تاں او شیشہ مریض کوں لیندے ٻیٹھن۔ تے نال اے دوائی وی ݙیندن اتے لاوݨ واسطے، ایکوں کس طرح ݙیندن؟ ملم ہے نا؟ مالش۔ مالش۔ مالش تے اور کھاوݨ دی دوائی نال ہوندی ہے۔ مالش وی نال ݙیندن بھئی اس کوں، بھئی تساں بھئی مریض کوں اتنے ٹائم، اڳلے ٹائم یا ݙوپہریں بھئی مالش ہی کرݨی ہے۔ تے کھاوݨ دی دوائی وی نال لکھ ݙیندن یا آپ بݨا کے وی ݙیندن۔ آپ بݨا کے وی ݙیندن۔ تے اے مریض کتھوں آئن؟ اے مریض شودے کاٹھاں آل توں آئن۔ تے انہیں اے کافی عرصے دراز توں اے شیشہ لیندن۔ کوئی یعنی کہ انہاں دا اڄ کل دا کم نہیں۔ چار پیڑھیاں توں، او صفدر ݙسیندا پئے بھئی چار پیڑھیاں توں بھئی اساں اے کم کریندے رہندے ہیں۔ دم وی رکھیندن، شیشہ وی لیندن، دوائی وی ݙیندن، مالش وی نال ݙیندن، جیڑھی اتے کرݨی ہوندی مالش۔ پورے پاکستان چ لوگ آندے۔ اور پورے پاکستان، صفدر آہدا پئے، پورے پاکستان چ لوگ آندے شیشہ لواوݨ واسطے۔ تے اگر اللہ معافی ݙیوے، کہیں مریض کوئی ایہو جیہاں ہووے تاں تساں اتھاں رابطہ کرسو، نوتک آسو، نوتک تے پاݨی آلی ٹینکی کہیں کول پچھ گھنسو بھئی پاݨی آلی ٹینکی کیڑھی جاہ تے، اس دے نال ہے امام دی جاہ، امام دی جاہ دے اتے وی انہاں دا گھر ہے۔ تے اے یعنی کہ دم شم وی رکھدن تے اے دم وی رکھدن تے دوائی وی ݙیندن۔ تے اگر کہیں کوں نظر دی یعنی کہ مسئلہ ہووے، نظر دا مسئلہ ہووے یا او اس دا وی دم شم وی رکھدے رہندن۔ تہاکوں اے ساری ویڈیو ݙکھیندا پیاں۔ اگر اللہ معافی ݙیوے کوئی ایہو جیہا مریض ہوندا ہے تاں تساں اتھاں آ کے کہیں کول پچھ گھنسو بھئی صفدر دا کیڑھا گھر ہے، تہاکوں ہر بندہ ݙسا ݙیسی۔ اے او پاݨی آلی ٹینکی ہے جیڑھا تہاکوں ݙسیندا پیاں، تے اے زونگ والا کھمبا ہے، ٹھیک ہے، ایں زونگ والا کھمبے دے نال ہی اے سنگھاں روڈ آندا پئے، ایں روڈ دے نال ہی انہاں صفدر ہوناں دا گھر ہے۔ تے 24 ٹائم اے اتھاں گھر ہوندا ہے، تے اے عوام دی خدمت واسطے یعنی کہ اے گھر ہی ہوندن۔ الرجی دا دم، ہیپاٹائٹس دا دم۔ اے انہاں کول آپ ہی پچھدے ہیں اساں کہ بھئی تساں کیڑھے کیڑھے دم رکھدے وے؟ اپݨی آواز۔ نہیں، تساں اپݨی زبانی ݙساؤ بھئی تساں کیڑھے کیڑھے دم رکھدے رہندے وے؟ دم رکھیندے ہیں، ملاش دا دم رکھیندے ہیں۔ اچھا۔ پیلیے دا دم رکھیندے ہیں۔ اچھا۔ الرجی دا دم رکھیندے ہیں۔ اچھا۔ اوں توں بعد نظر دا۔ اچھا۔ کہیں کوں ٻچے کوں نظر لڳ ونڄے، کہیں مال کوں نظر لڳ ونڄے، اوندا دم رکھیندے ہیں۔ دم دا کوئی پیسہ کوئی نہیں ہوندا، فی سبیل اللہ۔ تے اے بھائی صفدر، اے حال ݙیو بھئی جیڑھا شیشہ لیندے پئے وے، اے کتنے عرصے توں تساں لیندے پئے وے؟ اے ساݙے تقریباً، اے ہݨ اساں پنجویں پیڑھی ہیں۔ اچھا۔ اے ساݙے پڑݙاݙاں کول آندا پئے۔ اے علاج کرݨا لکوے دا، اور اے جیڑھا ہی ساݙے کول علاج کرویندے، اساں کوں سب توں پہلے منع کریندے ہیں بھئی تساں انگلش دوائی استعمال نہیں کرݨی۔ اچھا۔ اگر انگلش دوائی استعمال کریسو، جتھاں ٹیکہ لڳدا ہے، جیڑھی رڳ وچ خون کھڑ ویندا ہے، ولا او رڳ تے پٹھا ولا پچھاں نہیں آندا۔ صحیح۔ اسے واسطے سب توں پہلے او کوں آہدے ہیں بھئی بالکل کہیں چنتا کرݨ دی لوڑ نہیں، فکر کرݨ دی لوڑ نہیں ہے۔ نکا جیہا جھٹکا ہوندا ہے، صحیح۔ جیندے وچ منہ ٹیڑھا تھی ویندے، اوں توں بعد اساں علاج کریندے ہیں۔ شیشے نال؟ شیشے دے نال مالش ہوندی ہے۔ اچھا۔ دوائی کھاوݨ والی ہوندی ہے۔ اچھا۔ پنجاں ݙیہاڑاں توں چھیویں ݙیہاڑے بندہ ٹھیک ہوندا ہے۔ اچھا۔ اور پورے پاکستان توں لوگ آندن۔ اچھا۔ تے اللہ دی مہربانی ہے، شکر الحمدللہ۔ اے ساݙے کولوں وݙے وݙے ڈاکٹر وی بھیڄیندے نے بھئی انہاں کول ونڄو۔ صحیح ہے۔ تے اے جیڑھا نا جی ساݙے کولوں۔ صفدر، اے ݙسو جیڑھے مریض ہوندے جیکوں لقوہ ہوندے، اے کتنے عرصے توں تساں ٹھیک کر گھندے وے تقریباً؟ کتنا عرصہ لڳ ویندا اوکوں؟ ایندے توں 8 ݙیہاڑے لڳدن بس۔ یعنی کہ ہک ہفتہ لڳ ویندے؟ ہک ہفتہ لڳ ویندے، ڈیلی ایکوں آوݨا پوندا۔ ایندی جیڑھی احتیاط ہے، ݙینہہ تے جیڑھا پاݨی ݙینہہ چ پوندا پیا ہووے، اوندی لسک نہ آوے۔ اچھا۔ اوندی لسک توں بچاوݨا ہے۔ اچھا۔ منہ ولھیٹ کے رکھݨا ہے۔ اچھا۔ تاکہ ٹھڈی ہوا نہ لڳے، جیلے پسینہ آیا ودا تاں ٹھڈی ہوا نہ لڳے۔ اچھا۔ ایہو احتیاط ہوندا ہے۔ اگر تھی ڳئی ہے۔ پیوݨ دی احتیاط ہوندی ہے؟ ہاں، کھاوݨ پیوݨ دی ٹھڈیاں شے نہیں کھاوݨیاں، باقی ہر شے کھاوݨی ہے۔ اچھا، ٹھڈی شے نہیں کھاوݨی، ہاں، صحیح۔ ٹھڈی شے نہیں کھاوݨی، باقی ہر شے کھاوݨی۔ مچھی وغیرہ گرم شے کھا سڳدے؟ ہر شے کھا سڳدے ہے، ٹھڈی شے نہیں کھاوݨی، باقی ہر شے کھا سڳدے ہے۔ تے مالش تساں آپ تیار کریندے وے یا؟ آپ تیار کریندے ہیں، مالش وی آپ تیار کریندے ہیں، ساݙی دیسی مالش ہوندی ہے۔ اچھا۔ ساݙے کول کوئی انگلش دوائی نہیں ہوندی، دیسی مالش ہوندی ہے تے دیسی کھاوݨ دی دوائی ہوندی ہے۔ اچھا، ایندی وجوہات کیا ہے بھئی، اے جیڑھا لقوہ ہوندا ہے، اے یعنی کہ کیڑھی بے احتیاطی تھیندی ہے انسان کول تاں لقوہ انسان کول تھیندا ہے؟ بے احتیاطی اے تھئی ہے بھئی، ایندے سری درد پئی ہے، ایں گولی کھادی ہے پیناڈول دی، گولی کھا کے تے اتے تریڑ تے سم پئے چھت تے۔ اچھا، ٻاہر؟ ٻاہر۔ اچھا۔ سویرے اٹھے تے لقوہ پئے ڳئی۔ اچھا۔ ٹھیک ہے، ہک بندے کھٹائی کریندا کھڑوتا ہئی، اوکوں پسینہ آیا کھڑوتا ہئی، اوں کنوں کھادا ہے، اوکوں تھی ڳئی ہے۔ یعنی کہ اگر جسم گرم ہووے، پسینہ ہووے، تاں بندہ ٹھڈی شے نہ کھاوے۔ نہ کھاوے۔ ٹھڈیاں شیاں توں کم سے کم 10، 15 منٹ وقفہ کر کے، ٻہہ کے، پسینہ خشک کر کے تے وت او کرے۔ ہاں، اے وی تاں بزرگ ہی آہدن بھئی، پسینہ اگر آیا کھڑو تاں بندہ دھاوے وی نہیں۔ جیڑھا بندہ یعنی کہ پسینہ کم کیتی کھڑوتا ہے، ٻہوں زیادہ پسینہ آیا کھڑوتا ہے، تے اگر نلکے چ وڑ ویسی تاں اوکوں پورا فالج تھیوݨ دا وی خطرہ ہے۔ اچھا۔ پورے جسم تے فالج تھی سڳدا ہے۔ ہاں، یعنی کہ اے تاں منہ دا فالج ہے نا، فرض کرو میں چھوٹا جیڑھا ہے، ہاں، جیندے نال یعنی کہ رڳاں شڳاں چھکیج ویندیاں انسان دیاں۔ جیڑھا کم تھیندا ہے، بے احتیاطی توں تھیندا ہے۔ ہاں، بے احتیاطی۔ بے احتیاطی، جتنیاں ٹھڈیاں شئیاں نوں پہلے کھاؤ۔ اچھا۔ جتنیاں ٹھڈیاں چیزاں نوں پہلے کھاؤ، جتنیاں گرم چیزاں نوں بعد چ کھاؤ۔ اچھا۔ گرم چیز کھا کے اتوں ٹھڈی چیز کھاسو تو تہاݙا بیڑا غرق۔ نقصان تھیسی۔ نقصان تھیسی نا جی، نقصان کرنا ہے۔ تے اے ݙساؤ بھئی ݙیہاڑ کتنے دفعہ شیشہ لیندے وے؟ ہک دفعہ۔ روز، یعنی کہ جیڑھا مریض ہوسی، او روز آسی؟ ہاں، روز آسی، 8 ݙیہاڑے۔ 8 ݙیہاڑے؟ جی ہاں۔ مسلسل؟ یا ساݙے کول رہ پوندے نہیں تھئی۔ اچھا۔ تے یا وت ہے نا جی، او نیڑے دے ہوون تاں وت او دستی لوا کرائیں۔ تے جیڑھا ٻاہر دا بندہ ہووے تاں اساں اوکوں وت کوشش کریندے ہیں بھئی ترے ٹائم شیشہ لاؤں، ترے ٹائم اوندی مالش کروں تاکہ 2، 3 ݙینہاں دے وچ گھر لڳا۔ ٹھیک تھی ویندی ہے۔ جیڑھا اپݨے علاقے وسیب دا ہے، یعنی کہ 12، 13 کلومیٹر توں آندا ہے، ہاں، اوندی کوئی مسئلہ اون دا کوئی مسئلہ کوئی نہیں، کیونکہ ہر بندے کول سواری دا انتظام ہے، او یعنی کہ روز آ سڳدے۔ کوئی لقوہ تھی ونڄے، انگلش دوائی ہکی نہ گھنن۔ اچھا۔ منہ دھووݨا ہووے تے گرم کوسا پاݨی کر کے منہ دھووے۔ اچھا۔ ٹھڈیاں شیاں کھاوݨیاں بند کر ݙیوے۔ اچھا، اے ڳالھ ٹھیک۔ گرم چیز کھاوݨا شروع کر ݙیوے۔ ہاں، ٹھڈے پاݨی نال منہ دھووݨا، جی ہاں۔ ٹھیک نہیں۔ ٹھیک ہے نا جی۔ اوں توں بعد جناب شان او تہاݙی دعا نال ہر شے ٹھیک ہوندی۔ ٹھیک ہے، ہن صفدر صاحب جیڑھے ساکوں انفارمیشن ݙیندے پئے ہن، جے کوئی لقوہ تھی ویندا ہے یا ایہو جیہا کوئی یعنی کہ ہلکا پھلکا فالج تھی ویندا ہے تاں او شیشہ لیندے ہن۔ تے او ݙسیندے پئے ہن بھئی ٹھڈیاں چیزاں توں، دھاوݨ توں، یعنی کہ ایہو جیہاں چیزاں توں سݨ گھدے ہوسے، انہاں توں پرہیز کریسی تاں انشاءاللہ تعالیٰ اوندا نظام ٹھیک ہوسی۔ تے 8 ݙینہاں دا ایندے کول علاج ہے، مالش ہے، 8 ݙینہہ شیشہ لیسی تے مالش کریسی، انشاءاللہ تعالیٰ مکمل شفا یاب ہوسی او بندہ۔ تے اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام کوں اجازت، نیو کلپ دے نال ملسوں، اس وقت تک اجازت، اللہ حافظ۔